السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ الذی له ملک السماوات والارض ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وخلق كل شيء، وخلق كل شيء فقدره تقديرا۔ سبحان الله۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راجے مزار بیمیں بچ و شاہی تبیں مات و گہار و مئے چک و اولاداں۔ سورہ فرقان مدنی سورہ ءَ و رند پدا چہ مکی سورہاں دگہ یک سورتے مضمون و موضوع و بنگپ ءِ ٹہگ و اہمیت و عظمت ءِ اعتبار ءَ ہمگرہن بوگ ءِ نسبت ءَ شامل۔ پیسرا ما شما دیست آداب، اخلاق، طریقہ کار، گوں رسول ءَ رفتار، گوں وتی مسلماناں رفتار، بازیں چیزے کہ چاگرد ءِ تہا مسلمانے گا، آئی زندگی ءِ تہا، آئی ہمک روچیں حرکت و سر و پرانی تہا ضروری اتاں، ہما گپ بیان بوتاں۔ نوں پدا آخرا کہ شما دی آخری آیت گوستگیں سورت ءِ، سورہ نور ءِ آخری آیت ہمیش ات کہ اللہ ءِ گنت ہرچی کہ کائنات و جہان ءِ تہا ہستاں، اللہ ءِ وتی جندیاں، خاص اللہ ءِ گنت، ترا پہ امانتی گوناں او بنی نوع انسان۔ و تو وت مالی پہ ہما اللہ ءِ جند ءِ ذات ءَ۔ و قیامت پیداگیں، پدا شمارا اللہ ءِ طرف ءَ روگی ایں، پدا شمارا اللہ ءِ دربارا سہی و معلوم بوگی ایں کہ چے کرتا و چے نہ کرتا۔ اے گپ بوتاں۔ تبارک الذی نزل الفرقان، اے درا اللہ ءِ کلام ءِ گپ اتاں، گڑا بے عیب انت و یعنی قدرت و برکت و خیرانی واہند انت اللہ ءِ جند ءِ ذات۔ ہما اللہ کہ قرآن نازل فرمائیت وتی بندہ ءِ سرا۔ فرقان قرآن کریم ءِ دومی نام ءِ، سیمی نام ءِ، یک نامے چہ اللہ ءِ کلام ءِ نام ءِ۔ فرقان یعنی حق و باطل ءِ درمیان فرق و گیشناکی آروک۔ حق چی و باطل چی، اللہ ءِ کلام اشی فیصلہ ءَ کن۔ قرآن کریم اشی فیصلہ ءَ کن۔ اے قرآن فیصلہ کنوک کہ لات و عزی یا فقط اللہ۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اطاعت و اللہ ءِ عبادت یا وتی نفس و ہوا و ہوس ءِ دمب ءَ کپگ و وت ءَ برباد کنگ۔ اے قرآن اش چیزاں گیشینیت و بیان کن۔ و اللہ رب العزت ءَ اے کار پرچہ کرتا؟ لیکون للعالمین نذیرا، تاکہ اللہ ءِ اے بندہ گوں وت اللہ ءِ اے کلام ءَ پہ کلیں جہان ءِ تمامیں دور و دہر و زمانگانی انساناں یک برحقیں ڈاہ دیوکے بہ بیت۔ عالمین، تمامیں جہانانی، عرب و عجم ءِ، سیاہ و اسپیت ءِ، قریش و عام عرب ءِ، جن و انسان ءِ، و نذیر ہما ڈاہ دیوک ءَ را گوشاں کہ چہ یک حقیقتیں خطرے ءَ مردمانا سرپد بکن۔ یکی بیت مردمانا ترسینی تاکہ وتی کاری بکشیت، چونکہ ما شما ہم ترا وتی گونڈیں چکانا ترسینتا، چو مکن، چوش بی، فلانے، آئیں۔ اے نہ۔ ہما ترسینوک کہ چہ ہما چیزا مردماں را ترسینی کہ آ خطرہ و آ ڈاہ ہست و موجود انت، چہ ہمائی ترا ترسینی تو صحیح و سرپد کن۔ الذي له ملك السماوات والارض، و آ ذات اللہ جندے ذات انت کہ اے قرآن نازل فرمائینتا۔ اودا شما دیست کہ لکھتت گوستگیں آیت، آخری آیت، سورت آخری آیت، للہ ما فی السماوات والارض، الذي له ملك السماوات والارض۔ ہستنت، اودا شما دی کہ اللہ ہے۔ ادا فرمان کہ اللہ ہے بادشاہی و حکم ہم اے تمام مخلوق و اے چیزانی سرا ہست انت۔ اے وہ کہنے کہ ہمائی نامایاں، نہ، آئی دستایاں، ہمائی اختیار